جيڪڏهن مون کي مدهوش ئي رهڻو آهي ته پوء بيغيرتائپ واري زندگي گذارڻي پوندي. جيڪڏهن ٻڌائڻ وارو آهي ته اهو به سامهون اچي. فيصلا جيڪڏهن جذبات ۽ ڪاوڙ ۾ ڪيا وڃن ها ته ان جي سزا صرف موت هوندي آهي. بابا هي توسان ٺاهه جون ڳالهيون ڪرڻ نه بلڪه توکي مارڻ آيا آهن مارڻ. تو هن جي قاتلن کي بخش ڪري ڇڏيو. دل دل دوکو اک اک ميري هر ماڻهوء وٽ هيرا ڦيري ڦهليل آهي رات انڌيري جاٿي ڪاٿي پنهنجا ويري پنهنجا ويري. السلام عليڪم دوستو جيئن ته مان توهان جو پنهنجو Ismail Baloch Ismail Baloch official T V تي توهان کي ڀليڪار پيش ڪيان ٿو ۽ توهان سڀني کي مبارڪ به ڏيان ٿو جيئن پنهنجا ويري جو مڪمل پرومو به اچي چڪو آهي ۽ انشاء الله توهان منهنجي چينل تي ڏسي رهيا هوندا جيئن ته سنڌ ٽي وي هينئر آن ايئر ڪيو آهي سنڌ پنهنجا ويري جو پرومو جنهن ۾ ڪهاڻي ڏيکاري وئي آهي هڪ ڳوٺ جي وڏيري جي ۽ ڪجهه جيڪا پنهنجا دشمن ٿيندا آهن انهن جي بابت آهي ۽ هي سومر کان جمعو تائين پنج ڏينهن هلندو ست بجي سوا ست تي هلندو سو تمام بهترين ڪهاڻي تي آهي هي ڊرامو ۽ هن ڊرامي ۾ تمام سٺي ڪاسٽ به شامل آهي سو توهان کي ڪيتري خوشي ٿي آهي هن ڊرامي جي آن ايئر ٿيڻ تي جيڪو ون ڊسمبر ٻارهن مهيني جي ٻارهن مهيني جي پهرين تاريخ تي آن ايئر ٿيندو سو ڪيئن لڳي اسان جي ويڊيو اسان کي ڪمينٽ ۾ ضرور ٻڌائجو باقي جتي هجو خوش هجو آباد هجو اگر اسان جي چينل تي نوان آيا ته چينل کي سبسڪرائب ڪرڻ نه وساريندا خدا حافظ.